اهم حاجه ان احنا الاسبوع اللي فات كان عندنا الاي اس دي 18 وكان كله بيتكلم على الكونسنسس بتاع الاي دي اي اند اي اس دي. طبعا ده مليان حاجات كتيره وحاجات مهمه جدا جدا. النهارده هنؤكد هذا باول توك للاستاذه الدكتوره الناشال توت ابديت مانجمنت اوف تايب 2 دايابيتس از ات ذا تايم تو تشالنج ذا براكتس. اتفضلي يا استاذه انس. بسم الله الرحمن الرحيم. طبعا انا بعيد الترحيب بحضراتكم وسعداء ان احنا نبقى موجودين مع حضراتكم تو ويك اندز ورا بعض. وكمان النهارده بنشكر سانوفي على السبونسرشيب اوف ذيس امبورتنت ايفنت. اتس لايك انذر كونفرنس سانوفي ان كولابوريشن ويز اي اي اس دي. النهارده في ايفنت تاني مش يعني سانوفي بتشاركنا فيه, هو الفيرست وورلد دايابيتس داي سيليبريشن دورينج نوفمبر 2022. احنا عارفين ان الوورلد دايابيتس داي هو كل نوفمبر والنهارده اول ايفنت, واحنا سعداء ان يكون معانا المين سبونسر دايما اللي هو سانوفي ان هو مشاركنا في الوورلد دايابيتس داي ايفنتس. Thank you very much, Mr. Chairman, for the kind introduction. And I'm going to talk about updates in management of type 2. Is it the time to challenge the practice or not? Before 2016, all guidelines and recommendations were focusing on glycemic control only. يعني زي ما احنا شايفين هنا ال ESG and ADA 2015 had a focus on glycemic control. That can the main concern of all guidelines and all consensus. After 2016 حصل تغيير كبير جدا في كل consensus والguidelines, وهنبتدي نشوفهم هنا. And the guidelines with societies اللي بتطلع recommendations and consensuses have been recommending the use of SGLT2 inhibitors and or GLP1 receptor agonists for their metabolic benefits, for the cardiovascular benefits and kidney benefits. وده زي ما احنا شايفين ال European Society of Cardiology and Canadian Diabetes in 2016 الفوكس كان على cardiovascular and mortality benefits in patients with type 2 diabetes and cardiovascular disease, how to reduce this mortality and how to prevent this mortality. Again in 2018 American Diabetes Association focus was on benefits in atherosclerotic cardiovascular disease and chronic heart failure in patients with type 2 diabetes. In 2019, the European Society of Cardiology, European Association for the Study of Diabetes, kidney benefits in patients with type 2 diabetes and chronic kidney disease and diabetic kidney disease. In 2020, American Diabetes Association focus was independent of hemoglobin A1C. وده كان أول مرة يتقال الكلام ده, إن مش دايما الفوكس على الهيموجلوبين A1C, ولكن هنا قالوا independent of the hemoglobin A1C. Atherosclerotic cardiovascular disease, heart failure or CKD predominates. يعني لازم أدي أهمية للكارديو رينال complications وcardiovascular complications بجانب الهيموجلوبين A1C control. بالنسبة ل 2021 cardiovascular and mortality benefits in type 2 diabetes at high risk of cardiovascular events or with HEF-REF, وده كان كلام ال European Society of Cardiology. و ending ب 2022 ال American Diabetes Association برضو كانت بتتكلم بتقول independent of hemoglobin A1C
and independent of metformin use ان انا لازم اعمل فوكس على الكارديوفاسكولار ديزيز والكارديوفاسكولار ديزيز ريسك والرينال ديزيز او دايابيتيك رينال ديزيز. خلينا نبتدي بقى نتكلم في الكلام ده وخلينا نبتدي بالاي جي اي والاي اس جي كونسنسس 2022 اللي صدرت في اغسطس وسبتمبر 2022. There is a decision cycle for patient-centered glycemic management. These are the goals of care to prevent complications and to optimize the quality of life in patients with type 2 diabetes. البداية to assess key person characteristics. أشوف ال patient ده, patient age, patient weight. أنا محتاجة أنزل الوزن بتاع العيان ده ولا لا. إيه التارجت هيموجلوبين A1C عند العيان ده, لأن احنا عارفين أن احنا في individualization of hemoglobin A1C target. أشوف ال patient issues like depression, cognitive disorder. لازم الكلام ده كله أشوفه عند العيان بتاعي لأنه هيأثر على decision of management. الحاجة التانية أشوف comorbidity زي chronic kidney disease أو diabetic kidney disease زي atherosclerotic cardiovascular disease. أشوف إذا كان عنده مشاكل ولا لأ. بعد كده to consider specific factors for the patient. أشوف العيان ده هل عنده incidence of hypoglycemia, هل عنده issue about weight gain, محتاجة ان انا انزل له وزنه, هل عنده مشكلة psychiatric او depression, او يبقى انا لازم to target these complications and comorbidities. To utilize shared decision, وده الحقيقة اللي اكده عليه كذا مرة ان هو patient doctors relationship لازم يبقى فيه shared decision, لازم اتفق مع العيان بتاعي انا هعالجه ازاي, مش مجرد ان انا اكتب prescription واديها له وهو يطلع يروح للصيدليه وماسك الدواء مش عاجبه ويقطعه, لان في بعض الدكاتره بيقولوا احنا بنكتب الدواء ما بنقولوش احنا كتبنا ايه, يعني بكتب انسولين مثلا ما اقولوش ان انا كتبت لك انسولين. طبعا ده غلط لان البيشنت هياخد البريسكريبشن دي ويقوم قطعها ويقولك لا كتب لي انسولين ما انا مش عايز انسولين. لو انا هديله انسولين يبقى لازم اقنعه ان انا هديله انسولين. لو هديله مثلا فيري اكسبنسيف ميديكيشن يبقى انا لازم اسال العيان بتاعي وهكذا. يبقى لازم يكون في شيرد ديسيجن. الحاجه الثانيه تو اجري اون مانجمنت بلان, يعني ابتدي اقول له انا الشهر ده هدي لك ده هجرب وبعدين لو انت جيت لي الشهر الجاي لسه مش مظبوط يبقى احنا هنزود او هنشفت على انجكتبل سيرب, يعني يبقى انا لازم اشارك البيشنت بتاعي لان هو اللي هينفذ الكلام ده وهو اللي هياخد الروشتة وينفذها مش انا لوحدي صاحب الديسيجن. وتو امبلمنت المانجمنت بلان برضه هو العيان هو اللي هينفذ وبالتالي لازم يبقى موافق على الديسيجن ان مانجمنت. To provide ongoing support and monitoring of emotional well-being. احنا عارفين ان diabetic patients are more prone to depression. Depression is doubled in the presence of diabetes. وديابيتس بيزود ال incidence of depression by twice. يعني بيزود مرتين. يبقى انا لازم ادور على ال well-being بتاع العيان بتاعي. اتأكد لان depression بيخلي ال patient ما ياخدش باله من نفسه. ممكن ما ياخدش الميديكيشن, ممكن ما يحللش, ممكن ما يروحش للدكتور من الاول. يبقى انا لازم اقول يعني اتناقش مع البيشنت بتاعي واشوف ايه السايكاتريك وسايكولوجيكال كوموربيديتيز اللي ممكن تكون موجوده. يبقى الايموشنال ويل بينج, اللايف ستايل, الهيلث بيهيفير, تيلورينج اوف ميديكيشن اند الويت ستبس. يعني انا هشوف اذا كان العيان بتاعي محتاج نزول وزن, طب انا ابتديت اديله دواء يساعده في تنزيل الوزن ولا لا وهكذا. واخر حاجه ريفيو اند اجري اون مانجمنت بلان, بياكدوا عليها اربع مرات في السايكل بتاع المانجمنت ان لازم البيشنت بتاعي يبقى موافق على المانجمنت بلان بتاعتي. دي الحقيقه بيبر مهمه اتنشرت سنه 2020 وكانت بتتكلم على to reach الهيموجلوبين A1C target, وابتدوا يتكلموا على كل واحد من الكوموربيديتيز with diabetes and complications with diabetes وايه الميديكيشن البريفيرد فور ذيس جروب اوف بيشنتس. على الاثيروسكلوتيك كارديوفاسكولار ديزيز
The patients with atherosclerotic cardiovascular disease or at high risk of atherosclerotic cardiovascular disease then to add on or switch to SGLT2 inhibitor or GLP-1 receptor agonist with proven efficacy on this topic اللي هي الاثيروسكلوتيك cardiovascular disease. في ال patients with heart failure to focus على ال patients with heart failure في أدوية لها beneficial effect على ال HFrEF اللي هو reduced ejection fraction وفي أدوية لها effect على ال preserved ejection fraction heart failure يبقى في الحالة دي to add or switch to SGLT2 inhibitor with proven effect on heart failure. آخر حاجة على CKD patients for patients with GFR هنلاقي إن الكلام ده اتغير بعد كده العيانين اللي الGFR بتاعهم between 30 or 60 or those with urinary albumin excretion more than 30 يعني عندهم albuminuria ان انا to add or switch to SGLT2 inhibitor with proven efficacy on CKD and prevention of deterioration of diabetic kidney disease and to reduce albuminuria. هنا قالوا الGFR 30 ولكن هنشوف بعد كده guidelines بتاعتنا نزلت لكام. دي الامريكان دايابيتس اسوشيشن ستاندردز اوف ميديكال كير ا مالتي فاكتوريال ابروتش تو ريديوس ذا ريسك اوف دايابيتس كومبليكيشنز. اولا هبتدي باللايف ستايل موديفيكيشن اند دايابيتس ايدوكيشن فور اول بيشنتس وبعدين اول حاجه اعمل جود جلايسيميك مانجمنت اظبط سكري كويس. تاني حاجه بلاد بريشر مانجمنت مهم قوي لان اليو كي بي دي اس قالت لنا ان البلاد بريشر مانجمنت reduced ال diabetes complication even more than hemoglobin A1C reduction. وبالتالي ده مش معناه ان انا ما مظبطش السكر، لا هظبط السكر بس ال complications بتقل مع ال tight blood pressure control. ال lipid management كمان واخر حاجه مهمه جدا و highlighted في الاخر AGA consensus to agents to add agents with cardiovascular and kidney benefits. يعني دايما ادي العيان حاجه تكون ليها beneficial effect على cardiovascular disease and kidney disease. ودي ال AGA 2022 اللي اتنشرت اول السنه وزي ما احنا شايفين انها اول حاجه اتكلمت على ال patients with atherosclerotic cardiovascular disease or at high risk of atherosclerotic cardiovascular disease وكان ال medications for patients with atherosclerotic cardiovascular disease or indicators of high risk of atherosclerotic cardiovascular disease ان انا بدي معلش هي طبعا الحروف صغيره ان انا بدي يا اما medication زي ال SGLT2 inhibitor او GLP-1 receptor agonist with proven efficacy on this item على ال atherosclerotic cardiovascular disease. في ال patients with heart failure معروف بدون منافس ان احنا ال SGLT2 inhibitors is the main او are the main medications used for treatment of heart failure and the prevention of heart failure. بالنسبة للديابيتك kidney disease او chronic kidney disease سواء كان بالبمنوريا or no البمنوريا يبقى انا preferably ان انا بدي SGLT2 inhibitors ولو مش ال patients is not tolerating or it is contraindicated يبقى بدي GLP-1 receptor agonist with proven efficacy على cardiovascular disease عشان احنا عارفين دلوقتي ان ابتدى يبقى في لينك قوي جدا والنهارده هنسمعه بين ال diabetes ال cardiovascular disease and ال chronic kidney disease. لو بقى ال patient مش في الجروب دي يبقى بمشي على الجروب الثانيه اللي هي فيها how to minimize hypoglycemia. هنشوف الادويه اللي هي نون هايبوجلايسيميك والمفروض ان انا بديها البيشنتس دول كلهم بياخدوا ميتفورمين غالبا فببتدي تو اد انذر ميديكيشن ويز لو انسيدنس اوف هايبوجلايسيميا زي دي بي بي 4 انهبيتور زي اس جي ال تي 2 انهبيتور زي جي ال بي 1 ريسبتور اجونست زي الجليتازونز زي الالفا جلوكوزايديز انهبيتورز. بعد كده بالنسبه للويت جين تو مينيمايز الويت جين عندي حاجات طبعا
more having more benefit on weight gain زي GLP-1 receptor agonist. لو العيان cannot afford يبقى أنا بدي حاجة زي SGLT2 inhibitor which is weight reducing تنزل الوزن. To consider cost and assess يبقى أنا لازم أتأكد من العيان بتاعي إذا كان الكوست ده مناسب ليه. وإحنا الحقيقة عندنا في مصر ميزة إن ابتدى يبقى فيه medications of low cost من مجموعات الأدوية الجديدة زي الـ SGLT2 inhibitors. الـ ADA 2022 و 2021 الـ first line therapy لو رجعنا للـ 2021 guidelines of ADA كان الكلام ان انا لازم ابتدي بميتفورمين وبعدين ازود عليه. بالنسبة لـ 2022 ده الكلام بتاع نفس الـ consensus ان انا recommendation المفروض ان انا ابتدي بميتفورمين، ولكن هم كتبوا بعدها السطر التاني اللي هو 9B 9-4B other medications like GLP-1 receptor agonist, SGLT2 inhibitors with or without metformin based on glycemic needs are appropriate initial therapy for individuals with type 2 diabetes with or at high risk for atherosclerotic cardiovascular disease, heart failure or CKD. يعني قالوا ان العيان اللي عنده atherosclerotic cardiovascular disease او at risk of atherosclerotic cardiovascular disease او heart failure او diabetic kidney disease ممكن ابتدي ب SGLT2 inhibitor او GLP-1 receptor agonist without metformin according to the glycemic control. محتاجه ولا مش محتاجه؟ يمكن ده كان اول مره يتقال الكلام ده. هي European Society of Cardiology قالت الكلام ده من 3 سنين تقريبا، بس يمكن ما كناش موافقين عليه قوي. طيب this is ADA together with ESG اللي احنا لسه كنا بنتكلم عليها اغسطس 18 22. ويمكن هنا الصورة صغيرة قوي، بس خلينا نتكلم على اول كولم. اول كولم اللي هو ده على الشمال اللي هم patients with atherosclerotic cardiovascular disease. الاثيروسكلوتيك cardiovascular disease ناس عندها previous myocardial infarction، ناس عملت revascularization، ناس جالها stroke، ناس عملت amputation، ناس عندها unstable ischemia، ناس عندها transient ischemic attack لأي سبب، ناس عندها peripheral vascular disease. الpatients دول عندهم evidence of atherosclerotic cardiovascular disease، يبقى أنا المفروض أن أنا أديهم يا إما SGLT2 inhibitor أو GLP-1 receptor agonist with proven efficacy على atherosclerotic cardiovascular disease. طيب المجموعة التانية اللي جنبها اللي برضو مش باينة دي، هم هيبانوا بعد كده على فكرة في سلايد تانية. patients at risk for atherosclerotic cardiovascular disease، ودول patients اللي age 55 or more with one or two other risk factors like obesity, smoking, hypertension أو dyslipidemia أو albuminuria. The patients دول are at risk of atherosclerotic cardiovascular disease، وبالتالي برضو المديكيشن بتاعهم لازم أبتدي بمديكيشن with proven efficacy على atherosclerotic cardiovascular disease زي SGLT2 inhibitor أو GLP-1 receptor agonist. طيب لو جينا للأحمر ده، الأحمر ده اللي هو patients with heart failure، والheart failure دايما مقفول لأنهي جروب؟ للجروب بتاعة SGLT2 inhibitors لأن ليهم proven efficacy، وكل الحقيقة المديكيشنز في الجروب جي ليها proven efficacy على الهارت فيلير. بعد كده على الكرونيك كيدني ديسيز، على الكرونيك كيدني ديسيز برضو البيشنز اللي عندهم كرونيك كيدني ديسيز، وخلونا نكبرها بعد كده واقراها لكم منها بالظبط عشان هو بيتكلم امتى اقدر استخدم SGLT2 inhibitors و to which estimated GFR اقدر استخدمه. الريكومنديشنز اللي قبلها كانت بتقول 30، هنشوف اللي جايه ايه. ودي الـ ADA 2022 كانت بتتكلم على كل الميديكيشنز فور لورينج جلوكوز ميديكيشن، وكان الكلام هنا على الـ SGLT2 inhibitors. الافيكاسي اوف SGLT2
2 inhibitors لينا نكبرها اهي الافيكاسي على الجلوكوز لورينج انترميديت تو هاي with no hypoglycemia بتعمل weight loss والeffect of weight loss is intermediate weight loss طبعا لا منازع لما نيجي نتكلم على weight loss نمرة واحد هيبقى GLP-1 والحاجات اللي شبهه اللي هي GLP-1 GLP GIP الحاجات الجديدة لكن اللي بعدهم next ليهم هيبقى SGLT2 inhibitors بعد كده الـ cardiovascular benefits على الميز في أدوية SGLT2 inhibitor with proven effect زي الإمباكليفلوزين وكانجليفلوزين على الـ heart failure الـ benefits كانجليفلوزين دابكليفلوزين إمباكليفلوزين and ارتوغليفلوزين على الـ progression of CKD كانجليفلوزين دابكليفلوزين and إمباكليفلوزين والـ dose consideration هنقولها بعد كده حالا وهنا الـ اللي طبعا الميكانيزم اوف اكشن ريديوس رينال تيوبولر جلوكوز ري ابسوربشن والي كارديو رينال افكت زي ما احنا شايفين ريدكشن ان ميجر ادفيرس كارديو فاسكولار ايفنتس ريدكشن ان اوفر اول كارديو فاسكولار ديثز ريدكشن ان ريسك اوف هوسبيتاليزيشن ديو تو هارت فيلير اند ريدكشن اوف ذا ريسك اوف كيدني اوتكمز طيب ده اللي احنا قلنا ما كانش باين قوي لكن احنا قلناه اللي هو patients with atherosclerotic cardiovascular disease او at risk for cardiovascular disease او heart failure او CKD وخلينا نكبر الحتة بتاعت اهي دي patients with atherosclerotic cardiovascular disease أو indicators of high risk of atherosclerotic cardiovascular disease إن أنا بستخدم الـ GLP-1 receptor agonists proving cardiovascular benefit أو بستخدم الـ SGLT2 inhibitor with proven benefit على الـ atherosclerotic cardiovascular disease if the patient is still above the target يبقى أنا لو اديت واحد أقدر ادي تاني ولو اديت واحد من هنا يعني vice versa أقدر أستخدمه طيب الكونسنسس ريكومنديشن قالت ايه ده الكلام نفسه اللي مكتوب في ريكومنديشن in people with established cardiovascular disease GLP-1 with proven effect or proven benefit should be used to reduce MACE or SGLT2 inhibitor with proven benefit should be used to reduce MACE and improve kidney outcomes in people without established cardiovascular disease but with multiple cardiovascular risk factors دول اللي بنقولهم at risk اللي هم age أكتر من 55 obesity, hypertension, smoking, dyslipidemia or albuminuria بستخدم GLP-1 receptor agonist أو SGLT2 inhibitor with proven efficacy على ال heart وعلى ال kidney ده ال kidney بقى choosing glucose lowering medication in people with chronic kidney disease الpatients المفروض ان هم ياخدوا maximally tolerated dose of ACE or ARBs يعني لازم استخدم كل الاسلحة اللي عندي يعني لو كان الpatient هياخد ACE او ARBs يبقى بدي maximum tolerated dose of ACE and ARBs وبعدين ببتدي ادي SGLT2 inhibitor with primary evidence reducing chronic kidney disease. امتى بستخدمه؟ لو الـ estimated GFR أكتر من 20 أو تساوي 20. اللي قبلها كنا بنقول 30، هنا نزلنا إلى 20. Once initiated should be continued until initiation of dialysis or transplantation يعني ما عنديش مشكلة بعد كده ان انا اتني استخدمه حتى لو البيشنت عمل dialysis او عمل renal transplantation لو العيان مش tolerating او كده اقدر استخدم GLP-1 receptor agonist لو كان contraindicated او not tolerated with cardiovascular benefit طيب هنرجع تاني للconsensus بتاعنا ESD the goals of care is to prevent complications and to optimize the quality of life
and to assess key person characteristics قلناها وزي ما قلنا انواع المشاكل اللي ممكن تكون موجوده والحقيقه ان الكونسنسس الجديده كلها كده دوائر وفيجرز والوان شوف ايه اللي مهم هنا كل دول items المفروض I should target with my patient خلينا نركز على بعضهم مثلا فوق ال patients with heart failure SGLT2 inhibitor with proven benefit on heart failure ال patients with atherosclerotic cardiovascular disease ايه اللي انا بستخدمه وهكذا يعني هم ابتدوا يحطوا diagrams to explain كل ال التارجتس بتاعتي والجولز والكومبليكيشنز وهاو تو بريفنت ذيس كومبليكيشنز بالنسبه للكومبوننتس اوف كير ابتدوا يقولوا احنا مش بس عايزين نظبط البلاد جلوكوز بات وي شود انشور استراتيجيز تو بليس the defect and optimize management of cardiovascular risk factors including a cardiovascular risk factor screening and surveillance يعني انا لازم ادور العيان بتاعي جالي النهارده اول مره هشوفه عنده cardiovascular disease ولا لا لازم من الاول وبعدين بعد كده in every visit او at least annually cardiovascular risk factor screening and surveillance blood pressure lowering ادي دواء للضغط اذا كان موجود lipid lowering anti thrombotic agents and smoking cessation يوقف التدخين جيل medications يمكن اتكلمنا عليها باستفاضه مش محتاجين نتكلم عليها تاني وفي الاخر احنا بننهي بال consensus recommendations العامه in people with heart failure CKD established cardiovascular disease or multiple risk factors for cardiovascular disease the decision is to give GLP-1 receptor agonist or an SGLT2 inhibitor with proven benefits should be independent of background of use of metformin ولا سواء انا اديت metformin او لا لازم ادي واحد من الميديكيشنز دي in presence of atherosclerotic cardiovascular disease or chronic kidney disease او heart failure in people with heart failure CKD established cardiovascular disease or multiple risk factors the decision to use تاني حاجه ان هو independent of hemoglobin baseline يعني مش مهم عندي الهيموجلوبين A1C كان كام لكن لازم ادي واحد من دول ليه لان هو هاي بريفنت المورتاليتي او هاي ديلي الديزيز بروجريشن بقيت ال conclusions and recommendations in patients with CKD SGLT2 inhibitors and GLP-1 receptor agonists reduce the risk of MACE independent of estimated GFR SGLT2 also reduce the risk of heart failure في العيانين بتوع CKD and kidney outcomes including end stage renal disease طبعا احنا النهاردة يمكن هنسمع بعد كده على الستاديز اللي كلمت على ال prevention of progression of CKD in patients using SGLT2 inhibitor in patients with CKD and GFR 20 او اكتر المفروض ان انا ابتدي ب SGLT2 inhibitor with proven benefit استخدمه عشان اقلل الميس اقلل الهارت فيلير واحسن الكيدني اوتكم if such a treatment is not tolerated or contraindicated but GLP-1 receptor agonist with proven cardiovascular outcome طيب نقول حاجتين زياده ال European Society of Cardiology ال European Society of Cardiology الحقيقة لأول مرة كانت بتتكلم على إن في evidence from several cardiovascular outcome trials indicating the cardiovascular benefits from the use of SGLT2 inhibitor and GLP-1 receptor agonist in patients with cardiovascular disease or at high risk of cardiovascular disease. وده كان الـ European Society of Cardiology Guidelines 2019 ده اللي أنا قلته لحضراتكم لما ابتدوا يتكلموا إن أنا لو الـ patient عنده atherosclerotic cardiovascular disease
أو at high risk إن أنا ابتدي على طول SGLT2 inhibitors together with يعني ده line ممكن أمشي فيه لوحده أو إن أنا أستخدم متفومين مونوثيرابي لوحده حسب طبعا العيان لو عنده ريسك يبقى انا هستخدم الجروب اللي بتدي بنفيت على الاسوسكلوتيك كارديوفاسكولار ديزيز. هم قالوه 2019 الحقيقه بالنسبه لنا ما كانش مقنع بس لغايه ما الاي جي اي والاي سي جي قالوا لا ممكن. طيب ده اليوروبيان سوسايتي اوف كارديولوجي جايد لاينز برده كان على استخدام الأدوية في proven cardiovascular benefit patients in patients with atherosclerotic cardiovascular disease or at high risk of atherosclerotic cardiovascular disease. وكلمت على SGLT2 inhibitors in pegliflozin, canagliflozin, dapagliflozin are recommended in patients with type 2 diabetes and cardiovascular disease or at high risk of cardiovascular disease to reduce the cardiovascular events. هنا again على ال patients with heart failure SGLT2 inhibitors الحقيقة هو عبارة عن group effect إن أنا أستخدم SGLT2 inhibitor in prevention of heart failure or treatment of heart failure وده according لل European Society of Cardiology. طيب وننهي بال كديجو guidelines. It recommend comprehensive treatment of patients with diabetes and CKD to reduce the risk of kidney disease progression and cardiovascular disease. Deal medications اللي بديها in kidney and heart risk factor management. بدي antiplatelet therapy to some patients, SGLT2 inhibitors and RAS blockage to most of the patients. بعمل blood pressure control, smoking cessation, glycemic control, exercise, lipid management, and nutrition for all patients. طيب ولما اجي استخدم ال SGLT2 inhibitors المفروض ان انا ده استخدام المتفومين وده استخدام ال SGLT2 inhibitors. بالنسبة للمتفومين لما ال GFR تقل عن 45 to reduce the dose. لما GFR تقل عن 30 بوقف. لو في dialysis بوقف. ده استخدام المتفومين in patients with CKD. بالنسبة لل SGLT2 inhibitors according to KDIGO guidelines في GFR أقل من 20 do not initiate ما بتديش من الأول. لو أقل من 20 مش هبتدي. ولكن لو انا ابتديته اكتر من 20 وحتى لو ابتديت على داليسيس يبقى انا I discontinue. بالسلايد دي انا بشكر حضراتكم وبشكر سانوفي ومستر تشيرمان. Thank you very much. Thank you Professor Ines for your elegant illustrated talk about the last consensus. I have some comment. First, they talk about the type of diabetes, whether type 1, type 3, type 2, Moody and Lada. And there is difference in the last three. And this is a point. So we must ask the patients and we must know the type of diabetes. And this is very important point. The second point about the management of diabetes, type 2 diabetes. كل الاتجاهات رايحة ناحية ال SGLT2 والGLP1 agonist. وده شيء جميل قوي بس ما ننساش انهم مهتموا قوي بالانتي اوبيستي دراجز انكلودنج الجي ال بي 1 حطوه في الانتي اوبيستي دراجز مع الميتفورمين او الجي ال بي 1 انتاجونيست اند اولسو ذا امبورتانس اوف ذيس تو دراجز
especially GLT2, SGLT2, نلاقي جماعة الكارديولوجيست في الأثيروسكليروتيك كارديوفاسكولار ديزيز كان الأول بيعتمدوا على its use في الأكيوت هارت فيلير with reduced ejection fraction. دلوقتي لا، ما بيعتمدوش على كده، ده دلوقتي قالوا أثيروسكليروتيك كارديوفاسكولار ديزيز وخلاص، وسابوها على هذا الأساس، وهو بيحسن فعلا الإيجكشن فراكشن. نفس الحكاية في الأنتي أوبيستي as regard الـ GLP-1 agonist، ده مهم جدا جدا. في حاجة برضو مستريسد عليها lifestyle modification and exercise، ودول very important points ولازم نعود العيانين عليهم. وبعدين أستاذة إيناس قالت كلمة حلوة اللي هي في الآخر، قالت إن في حاجات تبقى independent of A1C، يعني الـ A1C ده ما هواش حاجة بالنسبة لنا حاجة كبيرة قوي، لازم إحنا نبص على العيان شوية كويس قوي ونشوف الـ complication even حتى لو الـ A1C with the normal. ده كل يمكن الـ comment بتاعي. أسيب للأستاذة دكتورة راوية. أستاذ دكتورة إيناس، احنا شفنا السلايدز كلها بتاعت الجايد لاينز كلها بادئه بالمجموعة of diabetic patients اللي عندهم كومبليكيشن سواء أثيروسكليروتيك كارديوفاسكولار ديزيز سواء هارت فيلير او كرونيك كيدني ديزيز. المجموعه دي اعتقد تمثل كام في الميه من الدايابيتيك بيشنتس اللي بيجوا لنا؟ هيمثلوا تقريبا او 30 مثلا، انا بقول 30%، ولكن اهملنا خالص ال 70% اللي هم اللي احنا شغالين فيهم. لا اهملناهم بدليل ان احنا خليناهم على على اليمين خالص، وبدأنا الريكومنديشن بالناس اللي عندهم كومبليكيشن، وده اللوجيك طبعا. فالمفروض دول الكومبليكيشن دول يتحطوا في الاخر خالص، مع احترامي للناس اللي بتوع الجايد لاينز. لكن ما ينفعش كده ان بس عشان الشركات بتصرف على الكومبليكيشن احط الناس الدايابيتيك بيشنت في الاول. ما نبدا الاول مع ديزيز ناتشرال هيستوري بتاعته وذاو كومبليكيشن زين ويز كومبليكيشن. ما اعرفش ايه راي ساعتها. انا هنا المحاضره على ايه التشينج اللي حصل في الجايد لاينز، يعني مش بتكلم على كل الجايد لاينز، بتكلم ايه اللي حصل في التشينج مثلا من 2019 دلوقتي ايه اللي حصل. لكن انا ما قلتش كلها، ممكن اقول الباقي وهم تقريبا قلتهم على جنب، بس ده ايه اللي حصل، ايه الجديد اللي حصل. دكتوره راويه هنا. شكرا دكتوره ايناس، وشكرا للاي اس دي والسانوفي على اصراركم على انكم تعلموا الناس ما هو جديد. طبعا الكونتينيوس ميديكال ايديوكيشن ده تشكروا عليه، يعني وانتوا جزء من الاي دي اف وده جزء من الاكتيفيتيز بتاعتكم. انا بس هكومنت على حاجه حضرتك قلتيها وباكد عليها، ان حضرتك قلتي تو شيفت اور اد، هو دي اهم حاجه، لانه دلوقتي من كتر الاس جي ال 2 انهبيتورز ما بقوا حلوين قوي، بقينا بنشوف عيانين سكراتهم 400 و500 بيبطلوا لهم الميديكيشنز بتاعتهم ويحطوا لهم على الاس جي ال 2. فانا باؤكد على المعلومه اللي حضرتك قلتيها تو شيفت اور اد، يعني احنا مش هنبطل علاج اللي العيان ماشي عليه، انما وي ويل اد، لانه الاديشن ده هتدينا بنفيتس ريجاردنج زي ما حضرتك تفضلتي وقلتي الكارديو فاسكولار ريسك والرينال كومبليكيشنز. انما وي شودنت ستوب ذا ميديكيشنز ويتش ذا بيشنت جوينج اون، والا بندخل في هايبر جلايسيميا. حضرتك برضو قلتي irrespective of the A1C كويس قوي، لكن دول مش هنشفت احنا وي ويل اد. Thank you very much for this illustration. ستيفن انا بس يعني كنت احب حضرتك تقول لنا رايك ان هنا ان انا independent of hemoglobin A1C مش معناها ان انا مطنشه الهيموجلوبين A1C، معناها ان انا لو واحد جاي لي النهارده بهيموجلوبين A1C مثلا 7 أو 6.5 انا عايزه اعالجه، هو سكره ممكن اقول ما هو كويس مش هزود له حاجه، لا انا لازم ازود له في الحاله دي، يعني لو كان عنده مشكله يبقى انا لازم ازود له ميديكيشن.
فانا بتالي انا مفهومي ليها independent of hemoglobin A1C مش معناه ان انا مطنش الهيموجلوبين A1C، معناه ان هو حتى لو واطي انا لازم ازود حاجه ليها benefit. Right. يعني حتى لو واطي حضرتك هتزودي، وحتى لو عالي هتزودي، لكن مش هن stop the medications which the patient is using. الكلام اللي الدكتور محمد قاله انه ايوه هم يشكلوا 30% of the people، بس هم دول اكتر ناس بيأذوا ميزانيه الدوله. وافتكر حضرتك معانا في التامين الصحي ولا انت لسه ما جيتش؟ لا هم يعني دلوقتي التامين الصحي ابتدوا يصوتوا من الكومبليكيشنز والكوست اللي هم دي هاف تو كفر. فافتكر ال 30% دول لازم نديهم سبيشال فيو. كلامي ان احنا 30% دول مهمين وفيهم كومبليكيشن ومحتاجين طبعا، الكوست بيبقى اغلى على البيشنتس وعلى الدوله وده كله، بس ال 70% ما نركنهمش. ما احنا لو بدانا ب 70% جلاسيمي كنترول كويس برضه هنقلل الكومبليكيشن، لكن مش يعني بتعالج كله. بس الفكره ان مش ببدا بالكومبليكيشن على طول واحطها كده في البتاع علشان الادويه بتاعتهم، لا ما انا ما قلتش هعملها خالص. دول الاهم، ده الادويه دي كويسه ممتازه جدا، بدليل الكارديولوجيست والنفرولوجيست دلوقتي بيستخدموهم في النون دايابيتيك بيشنتس كمان، يعني عشان البينفيتس بتاعته. بس بعد اذن حضرتك، هو اصل في شويه من دول ليهم بروفيلاكتيك ايفكت، يعني مش بس هيعالجوا الكارديوفاسكولار ريسك، لا في مجموعه من دول بتمنع الدايابيتيك كارديومايوباثي اللي هو السمول فيسل ديزيز بيحصل. ف حضرتك اللي هم بيقولوا عليه او اللي الدكتوره ايناس ذكرته انه ات هاي ريسك اوف، يعني ما عندوش اوريدي اللي هم من 70% اللي حضرتك بتذكرهم، لكن they are prone to have cardiovascular disease. فعشان كده الكلام الكتير قوي عليهم دلوقتي، لانه احنا بنتعلق في اشياء عشان نمنع اي complications. هو في بس نقطه، حته ال A1C ودي دايما انا مصر عليها، يعني حتى لو الـ A1C واطي يعني لازم نستعمل، يعني واطي لحد 6 انا بلاقي 6 واقل من 6 والبيشنت كومبليكيتد، فمش معنى ان ده واطي معناه ان انا ما استعملوش، لا لازم نستعمله. هو طبعا بشكر حضرتك استاذ دكتور ايناس فور يور يعني فيري ساينتفك توك، وحضرتك عرضتي واتس نيو. هو ال 30% دول هي compelling indications، يعني ده لازم ياخد الحاجات دي اللي هو يا اما جيل بي 1 ريسبتور اجونست يا اما سوديوم جلوكوز ترانسبورتر 2 انهبيتورز اكوردنج تو ذا بيشنت. هو بقى عنده هارت فيلير ولا سي كي دي ولا عنده ريسك فاكتورز ولا عنده اسكروت كارديوفاسكولار ديزيز، فدي compelling indication. بس وي شود نوت فورجوت ان برضه او نو شود نوت فورجيت ان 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 الدراجز دي هي انتي دايابيتيك دراجز اند كان بي يوزد in other patients، in obese patients اليوم استعمال دي بوينت. تاني حاجة النقطة دكتورة إيناس حركة، أنا بس دكتورة إيناس بتقول regardless of A1C، يعني even if the patient is controlled he should take these drugs، لأن drugs ليها protective effect. فده من الحاجات الجديدة اللي هي بقالنا 4-5 سنين بنتكلم فيها، بس البوينت الشيفت اللي هي شيفت or add، يعني اي ثينك ان اتس بيتر ان احنا نعمل ايرلي كومبينيشن او نخلي كومبينيشن مع الميتفورمين. حضرتك عارف الميتفورمين له اذر بنفيتس، والبوث جروبس دي او الميتفورمين مع المجموعات الجديده ما بيحصلش منها هايبوجلايسيميا. طب ما نسيبها معاه، مش عارف حضرتك ايه. حضرتك تماما، انا لازم عندي الميتفورمين ده اساسي. فموافقه مع حضرتك تماما. ثانك يو فيري ماتش بروفيسور ايناس. ثانك يو فيري ماتش. ناو ويل شيفت ذا سكند سيشن. ثانك يو.